بسم اللہ الرحمن الرحیم. وَلَوْ أَنَّهُمْ آمَنُوا وَاتَّقَوْا لَمَثُوبَةٌ مِّنْ عِندِ اللَّهِ خَيْرٌ لَوْ كَانُوا يَعْلَمُونَ. ماشاء اللہ بیٹا. یا ایہا الذین أيها الذين آمنوا لا تقولوا راعنا راعنا وقولوا وقو کاف کا آگے واو مدہ وقولوا انظرنا زرنا واسمعوا وللكافرين عذاب علیم. آگے بیٹا. ما زال نہیں ہے دال دال. ما یود الذین کفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم یس بیٹا. واللہم واللہم نہیں بیٹا. واللہ یس بیٹا. یختص برحمتہ رحمتہ آگے بیٹا. من یشاء واللہ ذو الفضل العظیم. ذو الفضل العظیم. آگے میرے بیٹی. ہاں بیٹا. ما ننسخ پڑھیں بیٹا پڑھیں بیٹا. من آیات بیٹا آپ ایک کھڑی زبر ہے اس کو تھوڑا لمبا کرو. آیتن آیات او ننسیها نأتی بخیر نأتی بخیر بخیر من منہا. منها مثل بیٹا یہ او ہے نا میرے بیٹے پڑھو نا اس کو. او مس زہر او مثلہا مثلها ألم تعلم ان اللہ
أن الله على كل على كل شيء قدير. ماشاء اللہ. آگے بیٹا. علم تعلم ان اللہ أن الله له ملك السماوات والارض زواد وما والارض الأرض وما لکم وما لكم من بیٹا دال ہے میری گڑیا. من دون اللہ من دون من دون اللہ من دون الله. یس بیٹا. آگے بیٹا. میں ولیوں من ولي والا بیٹا لام پہلی سے. میں ولیوں والا نصیر. بیٹا مما سے تھوڑا سبق کو یاد کیا کرو ٹھیک ہے. اس کو 1-2 بار پریکٹس کیا کرو. اوکے بیٹا. ماشاء اللہ بیٹا. سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين وإياك نستعين وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سمع الله لمن حمد ربنا لك الحمد. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. التحيات لله والصلوات والطيبات. السلام علیکم السلام عليك أيها النبي أيها النبي ورحمة الله ورحمة الله وبركاته. شاباش. آگے بیٹا. السلام علینا السلام علينا وعلى وعلى عباد اللہ بیٹا. عباد الله الصالحين. اشہد اللہ الہ أشهد أن لا إله إلا الله یس بیٹا. واشہد ان وأشهد أن محمدا عبده ورسوله. آگے بیٹا درود شریف. اللہم صلی علی محمد اللهم صل على محمد وعلى آل محمد
कमा बारकता कमा सल्लैता कमा सल्लैता अला इब्राहीम वला आलि इब्राहीम इब्राहीम इन्नका इन्नका हमीदुम मजीद। माशाअल्लाह। आगे बेटा अल्लाहुम्मा बारिक अला अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद वला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम वला आलि इब्राहीम इन्नका बेटा इब्राहिम का जो रा है इसको थोड़ा लंबा करो, खड़ी ज़बर है, ठीक ऊपर आगे अलिफ आ रहा है। इब्राहीम इब्राहीम इन्नका हमीदुम मजीद। इन्नका हमीदुम मजीद। माशाअल्लाह बेटा। आगे बेटा रब्बि जअलनी मुकीमस्सलाति व मिन ज़ुर्रिय्यति रब्बना व तक़ब्बल दुआ। रब्बना इग़फ़िरली व लिवालिदैया व लिलमुमिनीना यौमा यक़ूमुल हिसाब। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। माशाअल्लाह माशाअल्लाह। ओके मेरे बेटे आपने इसको याद करना, ठीक है बेटा? जी। इसको याद करना।